گوادر ءِ رپورٹر شریف ابراہیم مئے گونا ہمراہداری کنگ ءَ۔ جی شریف، مارا بگوش کہ کاروائی ءِ بابت ءَ چے تفصیلات است؟ گوستگیں روچ ءَ غیر قانونی استیں ٹرالنگ کنگ ءَ مصروف بیتگ انت تو فشریز ءِ ہمو وہدی گشتی ٹیم کہ اودا شتگ تو آ ٹرالر عملہ ءَ استیں محکمہ فشریز ءِ گشتی ٹیم ءِ سرا استیں حملہ کتگ تو دو اہلکار وارث بلوچ و غلام قادر استیں گپتگ انت و دستگیر کتگ انت و پدا دریا ءِ تہا دور داتگ انت و پدا استیں ریسکیو کنگ بیتگ انت و فشریز انسپکٹر عبدالمطلب زامرانی ٹرالر والے اغوا کتگ و گوں وتی ہمراہی ءَ برتگ و ایم ایس اے و محکمہ فشریز بلوچستان ءَ مشترکہ کاروائی کتگ و ٹرالر استیں کراچی ءِ نزدیک ءَ دستگیر کتگ و گپتگ اور مغوی فشریز انسپکٹر بازیاب کتگ و ذرائع گوشگ ہمش انت کہ فشریز انسپکٹر سرا ہم کمو تشدد بھی بیتا اور کمے ہم زخمی انت۔ جی۔ اچھا، شریف، مارا اے بگوش، انچو کہ تو گوشگا ات کہ کراچی نزدیک ءَ اے ٹرالر گرگ بوتگ، تو اے ٹرالر ءِ عملہ اور انسپکٹر کہ بازیاب کنگ بوتگ، آیا گوادر ءَ سر کنگ بوتگ؟ ادا استیں دو گپ گوشگ بیگا انت کہ اولی گوشگ بیگا انت کہ آ استیں کراچی ءَ دستگیر کتگ انت و ٹرالر گوں عملہ ءَ کراچی ءَ برگ بیتگ انت و دومی ذرائع گوشگ بیگا انت کہ آ ٹرالر گوں دستگیر عملہ بازیاب کتگ و آ استیں گوادر نیما آرگ بیگا انت۔ چہ دو ذرائع ہمے وڑا گوشگ بیگا انت۔ ٹھیک شریف، باز منتوار اپڈیٹ دیگ ءِ واستہ۔ گوادر ءِ رپورٹر شریف ابراہیم مارا تفصیلات دیگ ءَ کہ ایم ایس ءَ گوادر فشریز ءِ گشتی ٹیم ءِ سرا ارش کنوکیں جستگیں ٹرالر گپتگ و انسپکٹر عبدالمطلب بازیاب کنائینتگ اور چونکہ بنشون ءِ ردا عبدالمطلب ءِ سرا کمو لٹ و کٹ ہم کنگ بوتگ کہ آ ٹپی جاورا استیں برگ بوگ ءَ گوادر ءَ۔ درقانونی ٹرالنگ ءَ دزگٹیں ٹرالر ءِ مردماں گوادر ءِ گشتی ٹیم ءِ سرا دوشی ارش کتگ و فشریز انسپکٹر عبدالمطلب آوار جتگ۔